ክቡራትን ክቡራን ኣሕዋትና ሎማዓንቲ ድማ ሓድሽ ነገር ሒዝና መፂና ኣለና። ሎማዓንቲ ካብቲ ሒዝናልኩም መፂና ዘለና ነገር ብጣዕሚ ደስ ዝብል ፕሮግራም እዩ ክህልወና። እንታይ ኮን ትብሉ ትኾኑ፣ ኣብ ቅድሜና ጉሩማት ምዕሩጋት ኣቦናን ኣዴናን ኣለው። ስለዚ ምስ ኣቦናን ኣዴና ኢና ሎማዓንቲ ክንፀንሕ። ኣቦና ኣቶ ማእከለ ኣይፅገብ ጊደ ይበሃሉ። ኣዴና ከዓ ማማ ምብራቅ ደባስ ሃብተ ማርያም። ኣብዚ ቅንያት እዚ መበል 50 ዓመት ናይ መርዐዎም ኣብዒሎም ኣለው። መቸም ኣብ እዩቤልዩ ክትበፅሕ እግዚኣብሔር ክረዳእካ ኣለዎ። ብብዙሕ ነገር ሓሊፎም ኣለው። መቸም ሎማዓንቲ ክንሰምዖ ኢና፣ ካብ ኣንደበቶም ክንሰምዖ ኢና ብብዙሕ ነገር ከም ዝሓለፉ ፍሉጥ እዩ። እዚ ብዙሕ ነገር ንዓናው ንትምህርቲ ስለ ዝኾነና እሶም ድማ ፍቓደኛታት ስለ ዝኾኑ ንኣምላኽ ክብሪ ይኹኖ። ኣቦና ባባ ማእከለ ኣዴና ማማ ምብራቅ ዋዕዳ ሓመፃኹም ደስ ይልና ኣሎ። ካብ ሂወትኩምን ካብ ኣገልግሎትኩምን ካብ ናብራኹምን ክተካፍሉና ፍቓደኛታት ስለ ዝኾንኩም እሞ ብምልላይ ክንጀምር እሞ ባባ ማእከለ መን እዩ ካብ ዝብል ክንጀምር፣ ምናልባት ንክፈልጡና ሕፅር ብዝበለ መን እዩ እንተበልና መን ምበልካና? እሺ፣ ኣነ ማእከለ ኣይፅገብ ግደ ክበሃል። ካብዚ ሕጂ ዞባ ፍርጃኻ ተባሂሉ ዘሎ ቅድም ግን ድመዛን እዩ ካብ ዓደ ኮሎም ዝበሃል ውለ ከም ዝመስል ማማኸ ኣነ ውን ምብራቅ ደባስ ሃብተ ማርያም ይበሃል። ኣብ ገሽናሽን ዝበሃል ኣብ ድንበፃ ይውለድ። ገርም ፅቡቅ። መቸም ቅድሚ ናብ ሓዳር ዝመፃኹምሉ ከመይ ነበረ? ካብ ባባ ክጅምር ሞ ከመይ ነበረ ኣተዓባብያኹም ሞ ብድሕሪኡ ከዓ ናብ ሓዳር ከመይ መፂኹም? ብዙሕ ግዜ ኣብ ሓዳር ብክልተ ዓይነት መገዲ ሰብ ናብ ሓዳር ዝመፅእ ብተለምዶ ገሊኡ ወለዲ የማፅብሉ እዚኣ ንዓኻ ክትኮነካያ እዚኣ ርኢናልካ ኣለና ኢዛ መማፅብሉ፣ እቲ ገለ ሰብ ድማ በዓሉ ደልዩ እዩ ዘምፅእ። ሕጂ እዚ ቁኑዕ እዚ ጌጋ ንምባል ዘይኮነ ጀስ ካብካብ ኣብ ታሪክኩም ከመይ ነበረ ቁሩብ እስኪ ዕልሉና ፍትሕ ኢልኩም ኣተዓባብያኹም ከመይ ነይሩ? ድሓር ከመይ ኢልኩም ይኹም ናብ ሓዳር መፂኹም? ዓዘን ትብልና እስኪ ፅቡቅ። ከምዚ ኣቐድም ኣቢለ ካብ ኣቦይኒ ኣደይኒ ኣቦይ ኣይፅገብ ግደ እዩ ኣደይ ከዓ ደሕደጋ መርእ ትበሃል። ንኻኦም ዳርጋ ምስ ተወለድኩ ኣብ 28 ዓመተይ እየ ተመርዐ። ልክዕ ኣብዚ ዝሓለፈ ዝዓብየ ኩሉ ኩነታት ልክዕ ሓረስታይ ቦይ ገባራ እዩ ከምቲ ዝኾነ ይኹን ኣብቲ ተዓባብያና ዳርጋ ብዙሕ ክስታይ ዝነበረ እዩ። ኣብቲ ናይ ሓዳር ንምብፃሕ ግን ኣቦይ ብጣዕሚ እሽገር ነይሩ። ኣነ እኳ ዳርጋ ኣይሓሰብኩዎን ግን ዋ ክትብል ኣለካ ኢሉ ብዙሕ ክስታይ ምስ ገበረለይ ማሕራይ ንስኻ ድምፃእ ካለይ ካ ምስበልኮ እናናና ንዓዳ ዝወደ እዩ እቲ ግዜ እናበለ ዩ ኮይዱ ክትርእ ኣለኳ ባዕልካ ኣለኒ ኖ ኣቦ ምትእማን ኣለኒዋኻ እቲ ንዓይ ትብሎ ፅቡቅ ስለዝኮነ ኣይ ብዙሕ ክስታይ ምስበልኮ ናኖ ኣይከውኒ ኢሉ እጂ ሓበሬታ በቦይ ዝረከብ ኮየ ከይደ ምስርዒ ኹዋ እሞ ፅቡቅ ኣነተ ሓጉሸ ኣለኹ ንድሕሪ ዝኸውን ኮይኑ ምስ ኣይለ ሕጂ ናብ ስራሕ ክኸይድ ስለ ዝነበርኩ ብፃሕ በዝወደይ ግዲ ይብልካ ንጥራይ እንኳዕ ንስኻ ደሰለካ እምበር ኢሉ ብድሕሪኡ ኣቦይ ተተሓይዎ ዳርጋ ድሕሪ ምስ ሓፂናስ ኣብ ክልተ ዓመት እዩ መርዓና ነይሩ ማለት እዩ ምስ ምብራቅ ድባስ ምስ ሪኦ ከዋ ዳርጋ እቲ ኩሉ ነገራት ኣቦይ ምስ ኣዳልዎ ኣብቲ መርዓና ሽዑ ኣብኡ ንራኸብ ማለት ምስ ምብራቅ ቅድሚ ርአ እያ ስለ ዘሎ ዝነበርኩ እሳዊ ርአ ትኒያ እቲ ዝያዳ ግን ኣብቲ ድሌት ናይ ተባዕታይ ጥራይ እዩ
ከምዚ ሕጂ መሪፅክዮዶ ትደልዮ ዝበሃል ኣይነበረ ኣባይ ቁርብ ኣቦይ ምዕብል እዩ ስለ ክሳይ ዝገበረለይ እምበር ብዙሕ ብወለድካ ትበልዎ ከይተረኣያካ ትራይ ከማ ናብቲ ናይ ዓይነት መርኣያካ ትራኸብ ነርካ ማለት እዩ። ስለዚ ግን ኣብዚ ናሕና ቁርብ ልውጥ ኢሉ ኣቦይካ ዝሓር ፅቡቅ ዕድል ዝነበረ ስለ ዝኾነ ከምዚ ዝመስል እ ተረፈ ምብራቅቲ ትሕተተሉ ትኸው ዋው ብጣዕሚ ማማኸ እንታይ ትዝክራ እስ እንታይ ትዝክረ ነገርና ኣብቲ ሽዑ ግዜ ዝነበረ እንታይ ምክዝክር ማእከለይ ወዲእዎ ኩሉ ተረኣኢና ኢና ግን ኣይትፍቅድኒ ከዓ ኣነስደሳይ ትብን ጓል ምስተይትሲ ኣረያይ ትብልኒያ ክምሃር ጥራያ ትብል ምሃርካ ኢና ይረሽዑ ግን ካብቲ ፍቓድ ወለዲ ስለዝወፅእ ሕራይ ኢልና ማለት ሕራይ ኢለ ማለት እዩ ብኡ ከዓኒ ኔና ኣብዚ በፂሕና። ዋው ብጣዕሚ ዝገርም ነገር እዩ ናይ ባሓቂ ሽዑ ትግርህነት ኣሎ ትቕንዕና ኣሎ ኣክቸሊ ወለዲ ኣነ ንክልትዩ ክሳይ ንክልትዩ ክፉት እየ ንክልትዩ ቅበሉ እየ ወላ ኣነ ዝሕጂ ባዕልካ ትመርፆ እውን ፀገም ኣለዎ ኣይብልኒ እቲ ናይ ወለዲ እውን ንባዕሉ ግን ብጣዕሚ ደስ ዝብል እዩ ምክንያቱ ሓደሓደ ግዜ እስከ ከመይ ትብለና ባባ ኣብ ክልቲኡ ዓይነት ኣረኣኢካ ማለት እየ እቲ ወለዱካ ዘምፅልካ እወ ኣነ ኣዝየ ዛንታ ኣለኒ ከየን ዋሓልካ እምበር ብሓጎይ ነደይ ዝወለደ ኣዝዩ ጉርም ሰብኣይ ስሙሕ ከዓ ብኩሉ ብዕርኩ ኩኑ ተዓቢቱ ኩኑ ወላ ብወልዶም የድብል ወይ ኣዝዩ ክሳይ ዝነበረ እዩ። ስለዚ ንሱ እንተዳሂቡ ደቂ ዋሉ ባዕሉ እንተሃበ ደቂ ወዱ ክህብ ብጣዕሚ ንሱ ዘተኣሳሰሮም ሲ ዝተፋትሐን ወይ ሽግር ዘለዎን የለን ዋላ ብታሪክ። ስለዚ እቲ ናይ ኣቦታትን ኣብሓጎታትን ዝገብርዎ ዝነበሩ ኣዝዩ ኣብ ልቢ ወዲ ሰብ ዝነብር እዩ ነይሩ። እዚ ሕጂ ጨው ጣዕምለይ ኮይኑ ዘሎ ኩሉ ነገራት ሸጊሩ ዘሎ ንሱ ዘይምህላው ዘብለና ግን ግዜ ስለ ዝውስኖ ምስቲ ግዜ ስለ ዝኸይድ ዘሎ እቲ ህዝቢ እንተሪኢካዮ ግን ዋላ ኣብቲ ብዝሒ ዝኮነ ከምቲ ቀደም ትረፍሲ ዋላ ኣሱሩ ከማናይ ትርእን ኢኻ እምበር ወለድናሲ ኣብ ውሽጢ ልቦም እቲ እቲ ብርሃን እቲ ፍቅሪ ደገ ዝወፅእ ኣይኮነ መሮር ድዳሃብ ኣይኮነ እንታይ ዳ ውሽጦም ልክዕ ሂወቶም ዝተሓላለፍሉ ዝነበሩ እዩ። ስለዚ ኣዝዩ መዓርግ ዘለዎ ኣብ ኪዳኖም ፅኑዓት ወለዶም ብኩሉ ነገራቶም ሲ ኣዝዮም ዘገርሙ እዮም ናይ በቲ ኣነ ዕድመይ ንሪኦ ዝነበርኩ ማለት እዩ። ንዚ ሕጂ ሲ ሰማይ ንምድርን እዩ ኣብ ግን ኩሉ ናቱ ግዜ ስለ ዘለዎ ብኡ በቲ ግዜ ትእዘዝ ስለ ዝኮንካ ጥራይ እዘይኮይኑ ናይ ወለዲ ዝመስልዎ የለን ሰብ ሲ ሰብ ይሕቅነካ እዩ እዚኣ ክትከውን ትኽእል እያ ምሳኻ እዚ ክኸውን ክእል እዩ ንስ ዝብል ሰብ ኣዝዩ ሓያል ዝኮነ ተኸትሎ ኣለዎ። ግን ከምዚ ኣለዉ ከዓ ከምዚ ቢዝነስ ዝበሃል ሽግር ዘምፀት ኣላ ልቢ ላዕሊ ገይሮም ጥራይ ክኸውን ኣለዎ ኢሎም ኣብ ክስታዮም ዝገብሩ ብልቢ ዘይኮነ ሲ ብክስታይ ፍፁሙ ኣብኡ ክኸውን ከሎ ኣሸጋሪ እዩ። እተዘይኮይኑ እቶም ብሓቂ ገይሮም ዝጥምቱ ዝሰብሉ ብናይ ሰብ ከማን ዝበለፀ ኮይኑ ስማዓኒ ማማ እንታይ እምበልኪ ዘምዘማ ምምፃዶ ሓይሽ ዋላ በዕልኻ ኩሉ ፅቡቅ እዩ። እቲ ቀደም ሲ ብግርህነት እዩ ኮ ሓዳር ዝቀሊል ኣይኮነን ግን ብግርህነት ጥራይ ኩሉ ዝኣትዎ ነይሩ ንኣምላኽ ተወኪሉ ሲ ጥራይ ብግርህነቱ ግዜኦም መፀበቀሎም ኢሎም ዘፋለዉና ነበሩ እግዚኣብሔር ጥዑም ከዓ ካብቲ ብፅሕ በፅሕና ማለት እዩ። እዚ ግዜ እውን ከም ግዜ እዩ ድዩ ግን በዓልካ ርእዮ ከምፅእ እውን ፅቡቅ እዩ።
حماق أيكونن فلتم لي فلتكم حد أيكونن كم زنو ليو قدم سيد برغنتي وتعين عمر ديت فلتم حد قيد لها التي حزيت فعلت أما كنا حمص قيد لها لذي صبوعك أي سلاليتي بعلها ختم السوي جيك أيكونن صبوعك كله تصبغي هو كله تصبغي بزح غزي سباتكم انت دا سبات مشو له ازنا حجي زله مالتي فقره زبهال له ندي بفقري كسايمس كونكا بعار سبات تنغرو خا ايتخونه كانت تبهال كا قال ما نغلون بزح يتسمعنيها دحارب نبرا مسكركا انت حقم بانيروم قالت بل الاواناتون علهم ولاون فليت ايو تردي أيو زناتي الكعدي خيو بتهم قدر زبلو هذا نبرو كيس معك لحرق زي مسح كم باني رام تبر أوكي إمبار إذا حدا رز بخمس جمرة بغن عنا بقدر النت ودردمت يوم لكم بجمرة حدر شو أبت جزي حد سنوتن ما كم خمس عام تجير له نعم لحظة بحاتي هنا كمين نبرو حد سنوتك أول بس كعدي لنا زيت فلت اوكي حدا دخلت مع التر ريخه يلا دحر نبرات الجميل وحصنوات قال ما نبره هو اتقندي اوي سرحتي هناك نسترخق ازيوتي حديث ان انا هوت كان دي انا بعت قحته طويله به وتاي مصريه هو حط بريق ومعتي هذا أكالي بالتعمية دفكرة أزيه دفكرة سلمان تايتي فقرتات كتترقمون ده غوينكا زخونا يقول ما أمموتات دمس مدارات الله أمموتي خيط كلسي قلا مدارات الله سنحري عدل تواهيب وتسر بسبب دمس شقرات كله غريب أنا قم كاب ناتي تراي وندي كوني ابوي بتاع ميدان مسلات نبره ابوي سي فريد ولي كم تعدمي خا غيريو وتي قالات ده اجيبتي عمس تايم سوت اخو انا كم يجر كا حدا كم تتحس بتاع ميديرو المهرن ناي مخنياتو سو اي يو كل جزئ ك كاتاتولو دلو نتن او خو مسخ عادار نسو ترايو دواغا انت زي كوينو حبتها حوها أبوها أبيها عيناتو سلطة خنية وانا حانتنا انتاي قد يدبل خشبير دخل الجل كل جزية سبعي نايتا أقارو أحليفو خمزيهب كمتلام عينو يرند أي درئيا خوينو شقرات دبهار كواتمو عيك إلنيو بتي تقدم دلو عند حريبت حالة شرفة نقر نقاح عند رغيوة كل ذي فح قبل ذخر أكي نايسب تقبل كم ذي فذل أزيو نعي أب نبي ذحبر اللي ميرو أنا خانا أبوي بتعمي بسمع نيرا سلازي خاب زي تلاحي لي بزخور يقوم ندمس كبت مرلو خم خانوي دلو نيرا مالتي بلبغاء أبوشتي لك بس رخبكو هذا أنا ذا والعزيا دخلت له أي غورهم يجي خاوتي يسرح مسرح خبكايو كل كم بحريات تي ناتا مفلاتن ناتا يكتفلت كم زلوا تغاتو رينا بلنا حجي أبزيتات بتعمي بتخل قبرة قبع النسي برديت يتي كاي داينيرو نعلوات مقرأت وروح أنا نعلوات حسو خيولو كتب بليا أو أخر على إفكار لغمالتي يا yeah. يا yeah. أوكي okay. ماما مبرأ كمين أبرا تقزي حتس أنوت you know. بسبب مسيوك تب مهاري يا مثلا أبوتاتي خوم أديتاتي خوم كم عابي غير هتصوى عكم قباء قمنا فاميلي سلازخونا ودناني ها ودناني ها سلازي قال لنا منتي مامينا انت شمو
كمي نبرت قزي حد سنوات دهار كاة مجم حمس عمد سنة حكومي خم أبهي واتمو دخامالو برتعلو مدقالو متسألو كفال لا لازخوان أوا كمي نبرت قرب انتهي تزنتو سبوي مغنياتو كل قزي أبو أنا سيكي كتن مهارياتو تنقر سلزا أطخو ما يقدم أكتي حدار وين كمتي تمرتي حزيته له ما تحدار وين قد عربي كان خمت حزو وإذا مصودة خندير لك كمينا تم هيد مع سدران مقنياتو حجي كنزي ولا ندحري في أخرناس بزح كالسات بزح اتسدت دوم تصوتي اتقالتي ناي إرترا هزبي إرترا بخافو شو مزعيسي نخول سلد تنكفي بزح حلالا قاتنا انكفاتات متبتح ويقر زقاري هرترا أمز بزحنا بر ولا خنزي مبتسح كالناس ولا عمدا كدلنا انقراخ دولي وبعمل بعد ذلك سدت كله أنا وين قل حجة أسدت مسوب سدت قليل نبي رأيكنا سلازيتي اتفنوات اللي حال كامل قطي حادار بخافة شوسي كاو جميرس اندحري قط كيدان قوة اندحر خنقص توها هيدكا حادة لبنخوينكا ببدا لخيو بزحو قال ستات حاليكو من كم دول خيو ووصفح أعزمت صحنا تمسلا نبو. واو. هاي. أوه. I think سدات على علك الأخي كل هذي أتراز حلفوا نايك على سمة درخاتهن على علك الأخ ما تكرر كرر كن زرار بلو زاد نحوي نسمع عن مغنياتهم نابرانا سلزخونا نسي نتحدر كأب بعبيو سألوا سلزخونا. جيك بزعوا معواي قول عاون قرب كنزابينا املاغ رديكم حموشت قلعوت عبيهم سلسة درو مرعيهم كل التخام املاغ بزبانو ساعات كساك خوني قليل نقر ابنان كله متشم املاغ كرد اكا خلوي كله تصبق زخوني مو اسكي قرب قللونا نباباه متسمو افتي ناب حدار كأخي ما تحجه تحسنوا تحالفنا أبت حدار سي قد إهين مهين كمينة برا إنو انتاي انتاي قد اللو تبل قالتي أب حدار زلو ناي زررب إنو حدار كافت تتأنك أب حدار مجم دي مزررب اندي ناي بين خابوستان موستان انتاي قبر كم زلو سب عايزي مفلات تاي تقبر الله سبيتي زي مفلات نقرات كحبو أخلو قال اندي أجي كريكم كله قرب حار نزل لكم تمثلوا أب الزرار باهمون بنات صرنا تزار بس مسلمو كم يتبلو اسك حدار قد أهين مهين هي قدام قدام الزرار كم يبلكمنا هو لك أيوتي كابت حضرة ناجي مريم بر أنا تي مستحات أنني أب على قدر تبعل صراحة أنا يرون سلنا وراثلو أجي ومسكتكو بغطتا بحريتي حتونتنا ناباية طويحية أي تملسات نبضح سيئة بصدرها مملو لا سنيرون ديو أنا لن ناباية مزيئة حقرنا نحن جميرنا مالتي وعرقتر نارقا ناي هو عمتن أربعة عمتن أربعة تورحن خون انتخطوا له النبل ما خلنا قرعة راخبنا مالتي بوخر ودي اجي اي قتلنا لكم دي جميلات تصنحت قداني حاجر متيو نذات فتوى بعد ميتيني ولا درخم كون عمت خون تنتينا يوم بناي هاجر قداي فريدة يوم مالتي هاجر كي حاس كاس قيل كايد بول وران رأس درا يخونو وران كلهم كواي درا نمرهم تسليك قدي بيونا بكذي نابجوا خايد مالتي
ኣብጀባ ምስ ከትኩን ንሳኒ ደይባ ማለት እዩ ናብ ስድራ ሕጂ እቲ ጉዳይ ናይ ሃገር ክኸይድ ክኸይድ ዳርጋ ቁርብ ናይ ዓመት ንገለን ምስ ፀናሕኩ ዕርፍቲ ናትካ ኣኺሉ እዩ ሕጂ ሽዑኡ ንኸሰላ ገለመለ እዩ ነይሩ ዕርፍቲ ሕጂ ብወገን ከበሳ ግን ዳርጋ እቲ ሓይሊ ናይ ጀብሃታት ብርቲዑ ብኮነኛ እተዘይኮይኑ መገዱ ጦር ከም ድላዩ ዝንቀሳቀሰሉ ገለ ይነበረን ሕጂ እቲ ዝተወለት ኩሉ ዓዲስ ዳርጋ የብሎም ኣብኡ ሱ ኣይመፅእም ከም ምኳኑ መሰረጋገፅና ኣነ ዓዲ ክኸይድ የ ኣብ ዓዲ ዕርፈት ዕርፍተይ ለምስ ደየብኩ ኩነታት ናይ ገዛና ኣዝዩ ተሸጊሩ ፀንሐኒ ማለት እዩ ኣቦይ ሓሚሙ ንሳ በዓልቲ ቤተይኒ ሰይትሓ ወይ ከዓ ምዕባየ ማንዲስ ዝነበረ ንስኻ ወፅኡ ብዓሰም ገይሩ ወፅኡ ጀብሃ ሓደ ምንኣስና ዝነበረ ከማ ወፅኡ ሰለስተ ወፅኢና ካብቲ ገዛ ማለት እዩ እዚ ኩነታት ምስተሪኦክዎ እዚ ገዛ እዚ ዕኒኻስ ሃገር ናፀኸ ውፅኢ ዝበሃል ሓሶት እዩ ዝሓሶ ሓሲ ኣለኩ ኢለ ኣብ ጀብሃ እንትካትሎ ገብር ማለት እዩ ከገድም ውረክብ እዚ ገዛ እዚ ዓኑኣሎ ከመይ እዚ ምስ በልኩ ጀብሃ ካተምኖሉያ ነራ እቲ እምነታ ሲ ዓረሳይ ሰራሕተኛ ተጋዳላይ ክህሉ ኣለዎ ኣብ ሓደ ገዛ ትብል ክሳይ ኣለዎ ስለዚ እዚ ኩነታት እዚ ምስ ኣቅረብኩልና እዋ እሞ እቲ እናፀኳይ ነብፃይ ንህበካ ኒና ግን እናተኸታተልካ ናይ ፀጥታ ስለዝነበረት መደበይ እናተኸታተልካ ስድራ ዚ ከዓ ክተኣሊ ኢሎኒ ሕራይልኡ ንዕሊ እንታሓትን ምስ ክብል ምስ ጀመርኩ ሰላም ናይ ክልቲ የ ናይ ጀውሃን ናይ ሻዕብያን ካብ ምቕሳን ከልኣኒ ማለት እዩ እቲ ነ ካልኣይ ንስደት ንሱዳን ተኸይደና ሱዳን ምስ ከትኩ ድሕሪኡ ካብ ሱዳን ዓመት ንገለን ፀኒሐ ስዕድያ ከይደ ማለት እዩ ንሳ ዛ በዓልቲ ቤተይ ነዞም ሕጂ ነብሰ ፀር የገዲፈያ ተካልኣይ ድሕሪ እንተሓትሎ ገና ድሕሪ ሸመንተ ዓመት ተራኺብና ማለት እዩ ድሕሪ ሸመንተ ዓመት ንሳ ብድሕረይ ከሰላ መፅያ ኣብ ከሰላ ምስ ዘለዎ ኩነታት እናበልና እምበር ገፀገፅ ዘይተረኻኸብና ዶሲ ድሕሪ ሸመንተ ዓመት ተራኺብና ማለት እዩ ናብ ከሰላ መፅያ እዮ ኣዝያ ኩነታታ ሲ ብፅንዓት ብሓይሊ ተስፋኸይ ቆረፀት እያ ድሕረይ ስዒባ ናብ ከሰላ ደቃ ትዕቢ ነይራ እዚ ሸመንተ ዓመት ከምዚ ዝብለካ ዘለኹ ጥራይ ንዝሰዳደድ ነርና በቲ ኩነታት ዘሎ እምበር እቲ ዘይምርኸብና ድሕሪ ሸመንተ ዓመት የ ተመሊሽና ተራኺብና ማለት እዩ ኣብ ከሰላ ብዕርፍቲ መፅኢ ካብ ስዕድያ ድሕሪ መለ ሰለስተ ወርሒ ይኸውን እንደገና ኣብ ስራሕ ይምለስ ድሕሪኣ ሓንቲ ጓል ረኪብና ማለት እዩ ብድሕሪኣ ንነዊሕ ግዜ ከማ ኮይኑ ደርጋ ብክልተ ዓመት ኣብ ዓመት ገለ ዝመፅእ እምበር ተኻትሎ ነይሩ እ ኩነታት ፅንኩር እዩ እቲ ብዛዕባ እዚ ሃገር ዘኮረቶ ፅንኩር ኩነታት ብድሌትካ ክትከደሉ ዘይትኽእል ዘይትራኸበሉ እሞ ነንበይኑ ክልተ ሰብ ሓዳር እንታ ዝኾነ ይኹን ስድራ ቤት ክፈላለሰ ዓብዪ ሽግር እዩ ዓብዪ ሽግር ንስኻ እንታይ ረክበካ ኣይትፈልጥን ንስም እንታይ ረክቦም ኣይፈልጡን ኣብ ሓዲ ግመሊል ብነብረሉ ብነበርና እዝየ እዩ ብድሕሪ እዚ እውን ምስ ነውሐቲ ናተይ ንበይነይ ንኒ ስድራ ንስዕድያ ከኣቱ ሽግራት ነይሩ ትምህርቲ እውን የብሎምን ቆልዑ ኣትዮም ኣይመሃሩን እዮም በዞም ህዝቢ ክርስትያን ትምህርቲ ዳርጋ ኣየፍቅዱን እዮም ነይሮም ስዕዚ ኣብ ከሰላ ከሎ ክትራይ ዞም ቆልዑ ክመሃርቲ ኮይኖም ተባሂሉ ምስ ዝነበረኒ ናይቲ ዝነብረሉ እውን ብሽመየ ኮንኩን ኣትየት ይቅድም ሽግር ነይሩ ማለት እዩ ኣብቲ መንጎ ዳርጋ ኣነ እውን ከም ቀንጥብተብ ኢለ ማለት እዩ ኣብዚ መንጎ እዚ ብዙሕ ከምኡ ሰምዐት በዓልቲ ቤተይ ኣዝያ ተሸጊራ ብዙሕ ነይሩና ክንኣት ወይና እቲ ሃልጎፅ ወርሲ ብዙሕ ከቢድ ዝኾነ ነገራት ነይሩ
أروين تعنا قرب وديل النار شعو ده حال مسكونكو زحريو مس مساركو وتزقرم ساعة زهيجي لنصنع حنانا أي حمس عامة أموين الموبان سالساي أكال اتناي الغلقين بمنم عين سالساي أكال اتناي الغلقين بيكا بنهنا زقاب هرنا سالساي نانتخوين كم سب مالك هير سب هير سالساي بقر لغمر أبتخن الرأضي بتخن رادا داسي بيكا أملاخ أموانا زوتنا لو نقرات يلا صح ذا هيجي تال سايد بحال غير ناين قلت بيجي كذا غير أملاخ أمور واو يا عباي نقرت نقرنا الله بابا كتير كان نقر نتايو لك أبتفت عطرانا نحنا عملات نتخطلو دينا عملو نقر عملو كويلو ينبار سبعين سبعين سنسي ولا ففركم زنهما سلست انتهت لكم نايسويتي سلست إجام عيل نايسويتي هذا إجام نايسويتي ناي تتي ناو تماتو في سوعي ناو تماتو في البا أتا بانكي ونكا أتا كل تم حدر لكم بحق وانا سيديا لك بكل نقرسي أتحعب حيلي أرواح سلدغوني كني حاوخا مرحبا تبل نحطها مرحبا تبل نبخا نديها مرحبا نولت نعرق قلبهم وين إتا مرحبا تبل برهان أبتي مساخا ذلنا إذا برهان زي عند حرلا ترايا بخل نقرخا قصور بخل دفتوكا تقني مرحبا تبل بفلق تاندولو أبيتكا أتبيتكا مني وانو سميتيا سميتين دحرين دخلتوا له زي غيرة فتيا بكل نقرات انت زي أبلات خاصي عجو مرور سواي سواء نحن تواغي مرور عجو كل جزيات سواي نصح خوونا له أبل ممرو بزيادة خامسة أكالو حان تقول حين دحر دي قبر كوينو نصحها كل جزيات عادة انت دا حادة نقرات تقول حي هيوات كحدير كاقل بحاله نصحات قبر كان نصاب عصر تحليفات كان نتي شقرات كتقرره بزي خيل بزي تخيل نصاب أبلاي شاك قال الله معنا سلذي كابزم البلشاو زخذي حين اللي أرغوي نصاب هاي لبو طوري قونا أجي طوري بزي حرققتا انت أخوينو مساء زكايت نصابهم كل قزي كم تزبلنا تي سلستي عائلة الوانسة السبحان تخطت كله نسانا إذا سلستة عائلة كتم كنا تخل كتم ورتع تخل سلسة تقن نقر تمسير لك تي تكون تات انت تأبا حكي ودسب كحلفو غيرهم وتأكل كاتبها المبرح تنات كاسر لدخونة نسأت رأي كل جزيء انت خاطر الوقت كوني تي أنت سلام تنبر نهرغنكا وليت كاخد عبن نهرغنكا أتفرياتكا بحكي خنبر انك تحازن نهرغن كل ذي أتي بانكي عناتكا بانكي عبي بانكي إذا بانكي زين تحري ملو أكوينو أبليت كاخد بس حنك تقبر انت خذ إلي خامانتي لذي تمثل يا بتعامي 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 صبق بتعامي قروم متصحف كدوسي انتي بال سنف سبيتسي بيتاس بيدا اتفرصو يبل بعلا اتفرصو اوكي ابزي لبام مخانا ناي ماما زريو زلو خنتايو بسنكت استفطر هاغواف ناي نستفطر شجرات يو نو بقى تفطيرو لو بعلا تفل تباهيلكا انا بفتحن مفل لاين انا بجلن قول عبزي أبونا خعبي قال لما لقلا أي تقوياتن كن معنا تقرمي سبسب كي أتهم بعلهم قدايكم فاتحكم حمس عمت نايم حكي لبام زخونا كايدا أيو نبزوحات ما تمرتخون إلي إلي أمن أوكي ناي سبيت حيلي تبنير كا سبات نتايبلو نسبيت مسمريت كساي قوروها نمريت زرقتها با حنت زفرة زرقتها با بزوح ما فرتها بكا
سبيت دما زرت هبا ولاد تهبك you know اب اب صبو نغر كته زاريم كا خا صبو زخونه قال تبكا حما ات تزاريم كا خا تحما بزي عز مصك ناي مبزح حيل اللون انست مو حيالات انزلك يا عباي نغر يا ماما كما يتذكريو از حغو صغوص مچم بز حسابك اب خمس ساعات يحلف سلازخونه نحدارو قط ابيلو نو دقوم كيزختمو منتان كعابيو كمزاسخوم غيركم ندقوم حقيفكم كميزا مثلا هيوت نبرز لهم ملئت خنتايو كباهم كنمهار منتي واتي بزياده والنسيه عادي كتسمع زلو مغنياتو نسي حب حبيتنا يدلا مغنياتو نسامي هري واتي اغار تغزا استقال عاوز تحضر ونسي كل يتحضر كين قاب بمولو تغزا فاحضر اتاسري يتسوى عالو مكونا نبا تتصور عالو مغنياتو قليل نغير عيكنا كمزي زوالك أبوناسي زي شجر مستبرنا سعودياس نعاي تعبي تسمي إني مخنيات نصبعين برنامج سدسي نسدد كنكيدي نعم نصبانيات نعمبر كوميتا أي أهي أقلان أهي نبرا كوينخن مستمعكو بتعبي محمل نجل نسيئو من يقوم لي متئ تاخر خط بالذليقي و حجي بيننا ينام زارة مخنياتو ذكنا مثلا في سمع مغي قيمو ولا مالت هي قيمو دعوة المبر عين عين يسلل بيجي بكل نقر بي فلتو مالت هيكونا دلنا عشتيو عقد فلتو بمزياتي دل نحنا بيننا ينام زارة من أمينة تومي في سمع قيمة دحر ما عندنا قوم تفتي مخلص هو انتي خبدي ذا كذا مو سواين يقال بالنسبة لنا هو تحمل قريت أنا تداجي باري إلى مالتي مهنياتو كنت أزور خاص كل فحكي دل ولاد خليلا يكونا يا املاقي كنت دهوا كها صخه سوى المر نسد فوت انا غريلا سواء قبل الجزيه قدام قدام تحقوا ستر سميت ترى كل نجر ولاد من ترخي وسي ولاد نحري فحيلس بينا يخطرنا اجي كنت بزياده سواء يكون سبيت أرزع إجي بزيادة نزل لك أنا خبر نزل بلسي حدا قلتي أنا الباش كهي اللواء مبر تندي مفعطة اللواء غندي سترة اللواء حدا قلتوين ديك مدية تاتاوين هلو سلزي كنت صورات رايد اللواء فتولا تنتي كندي أفحت نزل خمسة سويتي دي تسوقت لس كندي قال أفحت بلا مسن فح مبا سو زي كونة كني لا يكون عندي الدابت أو ما تسمو كندي قالسي أبزيا حتى خاله حتى خو السهل كي ماما بعلو دي ما تنجيرك تزقعت مهنتات ويش بسبيها سمعك يا بعل بسبب سمعي اوكي سامي سامي ايو كن كمزي ديت تصبي حياه سلاسه نمبر تحري ولا نهري سايق وينكاس ولا تاع حزواز نبره في مص نيرانا وقول بس نبره افتعدي كسلام عليكي هيجي متام كم ديفولت كو غير تفلسك اي هام دو عم صحيح صحالاني غير مكا واو ولكن ين زفلت أبوا تاي سب ديجو برو حنسي ناتي تلامي سلزي كم دفولت قاس كي تفلت إلي أم هم غير ما هني أتوقع حد يمزح ما أوه سلزي مزحي كلها إجس
نتي حدار كتمام وقال له حد ليخاس بزح مسواء أنت نتكفيل كأي مدرسة كنديك عاد حلا هذا ما يكون كني كذا كني لا يكون حتي عادي وينو أنا نجات تدبر سلازم حانتي أكال زريتي كندي ديت أرنفتاس كندي زرو كندي سلازم نسال يعني تغنفت ما لبين نعم حق تجرمي إذا له متشم خمس عمد كتصنح كله سئلو كمزي الجاب الجابلو سموز ما جد أي نبرة بزح على تحت ديبكم يهم وريكم يهم نعمكم كا أبى خملس أبتي كم سبعي عباي زر وزر ميك عن تبو نتسهنا ويك ترانسبارنس زي قلت سنات كهلو اللو ينو زحب انا غير كهلو يبلون مغنياتو انت قلت نصه كينكا نساخا نتي نصهنا خاتدليا عب تتبن يركا مناتو زي نسابوت عب ملختي مناتو مصحف كل فلايكا سباي محبا افتي ولا كم املاك حباسي كم تراي موت حبا اكيلو انا املاك ابي الله خمس ولا سبع يكون كم أملاه عند غيلوس كحب بعيز للي نجار كله أب سبع محب أعلم حبوا نجار كأخون كله خان سبيتي يقود أيو جلوس كتكون لك نصه كتكون لك أتبلو أنا بركة عبي ملختيو ن ن ن نسبوت هجي بزوج له حليبكم نبزوج حسابات أب حدارهم سايكم زجورهم سمع بنو تم خو هجي تم خرولو نسبات معدلو أب حدار نسبات قداي حدارهم تعريلو زمان بتصحكم عليهم مشم قال لنا قرا يكون بخلوا حقوس قوس ولا حالفكم سنه بس حت ابنات كوينكم ممهران كوينكم عليهم مو سب اي أب حدار تخجبر علو سبيتها أب حدار تخجبر علو تبلونا اوه كمتي هدي قرب كسان قبر بلاني حالفيات عمتا يبتغن تبتغي لترى اني حالتيو اتمفل لاي بزيح نقر سلال فتر وما باتد نحنفوض نقرنا خا انا حديو كن عملاق يتعرف درمخو كمزو نوري بزيح مثلا ناي نبرن سلامتاي دارغا باتن سنات اللو بتناي وموت دار الله إجزا سب رخب قوابتي سعودية أماريس إيه كاب دا بعدي بيت أماريس إيه وين بدبلتات كوينا إلى أي كونكون سجماتنا يروان بعلا ورقة سلبينا برا ورقة كجبر الله تدلين من تاي دكان يروم أبو كسر الحمد لله تاخ تريين دكا تنكسر أصلا قينا ورقة كل والو إيجي نسدنا برني صدمات كأني لقى عبد داري شو من تحمتنا ترى خلنا لقى داري شو من تحمتنا ترى خلنا خل كغلق داري يوم استمرس كذي نتعطل زخنا ذات زمبر قميه ولا عندي انتهات روي وتي تي منواق روي نيرو بن حاجة كلتها سجمات كوينو على تي نصاب سجماعة أنا وين مستدنا برا المنواق رو النوحيو مستسع بخمسة يتي ركباتنا نيرو بر ريشته كوينا ون أما ليس بحال يكون كنتي قطعنا هدي تتخونا تعتزل خمسة بلوتو دوري سبات كل مزينة تقول داي انتحاتورا دبلوة سلادنا ورو بو يا رخيباتو تي وره حكا يا خاقصنا يكلني أنا خون تتسمع انتحاتورا مخوفو قالي ايه تخو انفلتي نساونكم اتي نقر مسخونا قن هو أزيو أنت خاطلوا ينيرو رسم تات نيرو دحر خندي يهدي الناس هنا درجة أنت خاطلوا بشجر ينير دحر خندي مسكون كودا حر خندي ولا يوم على في ثرادينا تمليشة
حجي خواه أبتهم سايد نظرة تقوار ولي دمالتي أباي تي نقر مسي مردانا مسي مرع قد أليه بونيرو سلمن تايكا هم دي تبيلو تقول لاتنا أنا هجي أي فتاوي أي نبرن تا سبيتكن أولي دي نيران ترفع ودن تقول اللي لي حبيئة كي خفتاي أبيلاتو أو يشتغل وقت بلوت غير نقر يلا نحريو وي ما خبل يتبل يتي ساينا نيرو نسا نقال وليد أخباي مالتين أي كات سنان كم تي خساينا ننخططن كم تي كونا خا خمز لكاد اللغوي دكريو مس تمالسنا نيه أو سعدي أخ ندفو خلنا مالتين نسا ورا حجاني سودان نغز أبلا خاو أبزي هالكتايا تنبرنيرا أنا خا ودي مالتيو ني كاب سعودي ودي ني افراداتكو بي ابز تسعة حمشتا مصد رايكا كاب سودان ني نس مراخ مزيو شعويتي قدائنا من رخابنا زيادة ني افراد حري تسعة حمشتا مالتي هاي لنا هنا ساي الخيط دلنا مالتي بتي كنا من أخذ أوس مرام مالتيو دهريو إذا كل حالفو أب كاليك جزيئة أخذ بلولوم وخينو حنا أمبر أبتي نس نتاكو أب تسعان شدشتم إيه ويتا دركب مالتي هو نو دهريو دهريو مهنياتو حدا كابتي كابتي زبل كايون تايو أنت بوك أنت قبل كايا عباي زربا عباي كس عباي كلام على تين خلوا ت ت ت تكأس لزهونة دقيم كا خان تايل كا زفته هو which is حتى أت كوينوس أسمع عنا نيرو وكا جيجا كوينوس أسمع عنا نيرو الكا مغناطو تعلمتي نقول ندر عالميو تو كستايم كبار من المايك وانا you know ده هرجن عالم كيركا you know هو كيرك أغا حاجة خطفين فنو خط جمر إيقا يخطو الله خط جمر مالاتي يا سلازي مبلكة هو مسدس أنحي دحريحونا بتي ناي ويتا مقدم اسمات أكايف كله انتي خطولة الرأيكا أمي دي نيري دبلكا السيو أقول دي ممسح كايزي هزوي انتي خطولة الرأيكا كم تدول كويو كم حيثاتو لين كم بدل غيرو دي ريو سبتي تصنعنا تعبابيون نمنتاي أبتي أنت مقارن جاخل له بسوي مالك مقارن جاخل إذا أنت ذلك تفوت أنا غير بزحية لا إيجي بزح نايت ويت هذا ذلني تفوت أو بزحية سلذي من أربعة تبزي كسايد حزيو ذي تدا غزية ترخي نترايو وتي هو تحكي قبل كل خصي بزيادة تحكي حجي وتي برهان كينو دلابو دلخو حكي خذل له أب من أب أكالك كله شمال له أبوها بغايل أدخل دخل حتقى حوقا زيادة أكالي أكالك مثل أكالك هذي بمرم عينك ننبسخ خاطي في قصيك قبل دلها انت انا بتاع ناتي اركاليا تبلا لله ورحين شرحين غيرك بعل خان نفسه تفرد لها مالك سلم انت اكالكا اركاليا قال اكالكا سي انت نقدر كتنكف كلها زي تسمع كان زي تحمى كان يكون مثل زي اخا نساء لذي تخالد نمناتو سلد له
نسود أنتي كنا فلويم سلاز تحكنا كلك قيبلهم أتبرهان بمنو عانت شلبلهم كبلي قبلهم أمن أبطاء كارها أبدي تلقوا عادي حكي قوم على الوضع له يا نعم حكي أجي أب عالم كلها ولا هم متصحح كل زلاس كلات ناسي نحساباتن دليتنا ننده جبرنا نان ملالس نيرنا ببحرنا خادك قطعنا برنا يقولون متصحح كل زلاس حساب دليت كه تمار ترى إخات جوي وناتو على ما وهيوت على ما ونبركهم سلزقنا كوادا منفعة الأمبر جيجايو حتى أتي خصولة يدخلني خا الحرقنا قمنا تمس متصحح جن أبي نيري نعم حكي دحر تست بدحريو حيوتكم كما يمثل نبرة سكنا ماما وانك ما تسمو تهيوت كما يكوينو دحر تدحر واي حيوتكم كما يمثل نبرة كم كل رزبي ولا حانت تبوري كما يكون مجمراني نحذر بيتنا واسمرة تبو تبدلوا مكسقاس نير تبدلوا أبزيها خانتايك حتىكم مدلي بابانا بأمنات مسمت you know كم زول كيو تبوق كوينو كل نقدر تبوق كوينو مناطو حادة حتي دهرة دقيم نافت خانت عينت نافتي كمت عينت هيوت أي من لسني ويك أي كريوني جين أباكم كأزرق أخو تصبو نجار ويكابلوت نجار انتايو نسخي أبتي زنبر كيو هيواتي خزالغي باباها ناب أمنا تمتيو دحار بزوح قزي سبا تايخونو كم زخفت أركولو دما كالي شقري زفتار نو أني دلي أدلي كاني زحادار زا أيدليوني قلي خاتب عالي لغانا ها كالي جينا حمس عمل كتمتسو خلو همسي زيقات أمكم حاجوس جوس كريهو هالله هو ينو بتحارش أنا كلا إن جرى قاتي مكمل بزون حدا بابا نبعلو نو أنا دحرجي خمس خويني عيد لي إنني زحدا زي ما بعلو نسخون بار كم زخوين كأخا زحدا زايد لي إنني دايم ب بزعب هذا أنا جرو ناس كأورب زون نبعلو نت ولدتي عبت مرت سلا زخوين مناسب سبات كم زخوين كأخا عيد لي كني حدار عيد لني كاب حج خمس خوين كي أخي ويكامز خوين كأخان لا تبغى لسي ببنيش نجار سب كيدان زأكل كبور نجار خدر بير رأيمو نزون ممهران كتكون تدخل يخمي لسلا زأمن بس كخباب باخ جمر أنت قط إلكا نو رح حج خمس خوين إيه كاب حج اللي خونا حدا زي مبلي خان تانير وحدي لك أيوتي أنا أب سعدي أخو لغسي حوي نيرو أبظهر بزي غير الكويتة نسو خدمي حديو كاب كويت ناب سمرا مسمسي أنا أب دعريت ما أب سعدي أخو لغو ومساء مساء كمتي نادكاسر حوي قالو قوي بزي عرقها حبسها تسرح له بزمزم قال هو تبهلو فلذي سرعسي أي ثاني وترى مزهاب لني كيرا سرعكوا حانتي انت كم مرأة الكاد دلين تاي مثلك اتي كاب سرح احنا انفلتني اب تسرح قن بزح انتهو سلدلو ونكاتي تقاتات وين بنيش تجمير كان ابعاو قصو خمس احسو خلد ازي موالي كاب سرح تطوي لي فلتني اتي تحس تيجنو زو حدا كاب صاحب ذا اللوائيو و حجي رحنا يكدنان ومنا يحضرنا اتي تزيادة ابانا دنبري اباني بدا بعد فيتين يوم ساقنا حوسني لقق انا كاب توشتنا ومن البات عبد اللو ومزلتروي وقالي أنا سبزح يدنا عق ما هم يعطوك سعود عرب كنيرسي مكاين زرايا يطريقون وقلاو تذبها لأيهلا درايا حبتي أنا برن تذكرهم قم تكايلنا لك
ከም ዘለና ብበረኸት እቲ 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 መንብሮና ናይ ሓደ ይጠመትና ናይ ኣነስ ከምዚ ኮንኩን ከምዝባደ ኮንኩ ዝብል ብዙሕ ተስፋ ዘቑርፅ ኣብ ሂወትና ኣይተረየ እዚ ዘ ምስ ተመለስኩ እንታይ ብለኒ እዚ ሓዋ ዓርካ ሓወሲ ኣብ ቃል ሂወት ትበሃል ቃል ሂወት ትበሃል ካምፓን ተለየ ሕጂ ካብዚ ፅፍረጅ ጀሚሩ ክሳዕ ፀጉሪ ርእሰ ታይ ደኣ እዛ ካምፓን እዚኣ ከመኢዳ ኢ ሽማ ኢለ ድናቕ ነይረ ሕጂ ካብኡ ምስ መፃእኩ ሓጎስ ዓርከይዩ ካብ ቅድም ስራሕና ወይ ሓደ ዓይነት እዩ ዓርከይ እዚኣ ዶዘር ኣላቶም ኣነ ሕጂ ኣለኩ ግን ሎደር ክገዝኦም ሕጂ ክትቁፀር ካብኡ ገለ ብለና ሕራይ ዓመት ተቐሚተ ማለት እዩ ብደይ ስራሕ ገለ ብድሕሪኡ ንሱ ናብ ሕርሻ ናይ ወዲ ለገስ ከይዱ እሱ ዳርጋ ከምዚ ናይ ጂኦሜትራ ስራሕ ዘለዎ ኣብ ዕላበደ ተማሂሉ ልክዕ ናይ ጂኦሜትራ እዩ ቅርፂ ዝቅርፆን ዋላ ገለ ዝገብሮ ንወዲ ለገስ ንሱ እዩ ዳርጋ ሓፋ ቢልዎ በቲ ኩሉ ስራሕ እሱ ሓላፊ ነይሩ ማለት እዩ ሕጂ ኣነታ ዘዞር ንሱ ሓዲጓ ምስ ከደ ኣብ ቃለ ሂወት እየ ጀሚረ ማለት እዩ ቃለ ሂወት ምስ ጀመርኩ ኣብ ቃለ ሂወት እየ እቲ ጎይታ ተቐበልኮ ኣብዛ ጎይታ ምስ ተቐበልኮ ሕጂ ካብ ጀመረትካ እያ ድሕሪ ሰለስተ ዓመት እየ ኣብ ጎይታ ኣትየ እምበር ሽዑንሽዑ እምን ኣቢል ኣይኮንኩም ሕሪኡ ግን ብሓቂ ምስተስታይ ቅንኣት ሒዝኒ እዚኦም እዮም ናይ ኣምላኽ ነገር ምናልኩ ድሕሪኡ ኣብ ጎይታ ምስ ወፃእኩ ይይይ ክንከዶ ፀናሕና ኩሉ ጥፋኣት እዩ ኢለ ምስ ስድራይ እንተካትሎ ምስ ጀመርኩ ታክትብል ኢላ ዓንቲ ቤተ ኣይተብልን እያ ዋላ ደቀቢ ኢለ ከምቲ ሕዛት ገለ እቲ ጉዳይ ኣቃሳሲነ እዮም ዘይፈልጦ ውግእ ተጀሚሩ ሕጂ ዓብ ውግእ ውፃእ ዘይከኣል ኣነ ሕጂ እዚኦም ዳሞይ ንኢኹም ንለዉ ኣምላኸይ ነገብር ኢለ ዳርጋ ክውስን ጥራይ ሕጂ ኣብቲ እዘን ናይ ቃል ህወት ነበራ ኣላ ሕጂ ኣውስትራልያ የሩዳ ትበሃል እንታይ መንፈሳዊ ከምዚ ውሽጣ ነገርዋ እዩ እጂ ብዙሕ እዮም ሰላም ብሉኒ ሕጎስ እዮም በይ ሰላም ክብሎም ንርግሆ ሰላም ምስ በልኩም ሰላም ኢልሃኒ መጀመርያ ተቐቢልሃኒ ባባ ማከለ ትብለኒ እንታይ ታ ፅቡቅ የብልካ ንስለኒ ፅቡቅ ኣለኩ መስገና ኣምላኽ ናናናናናናናናይ ውግእ ድማ ተጀመረ ውግእ ተጀሚሩ ዕጅግና ሰባ ዕጂ ትብለኒ እንታይ ክዛረበ ንዘላ ዘ ከምዚ ምሳይ ብነበረ ከምኡ ገይራ ዛረበኒ ባባ ንዕዛና ሕጂ ጀሚርኩም እዚኹ ሕጂ ግን በቃ እንኳዕ ጥራይ ተጀመረ እምበር ዕጅኹም ትብለኒ እንታይ ክትብልኒ ዘለኺ ንዕዛ ገሎ ኮንኩምኩም ዘለኹም እዳ ፍሉጥ እንዚ ትብለኒ እንታይ ብእምነትኩም ሲ ፀገም ረኪብኩምኩም ዘለኹ ወይ ሕጂ ፅወይ ፅዋዕ ኣቢላ ነተነባሃሊ ንዕናዕና ከነዕልናኢና ኢለ ኣርባዕተ ኮና ሓሙሽተ ብፅያተ ንስኩ ጎይታ ምስ ተቐበልከ መጀመርያ ብስድራ ክንታይ ተጋጢሙ ክትብለ ኣንቲታ ኮን ክዳኣው ትዝክር ኣለይ ዳሓልፍኮ እዛ በዕለይ ትፈልጥዮኒ ነናተን ኣምፅየን ንሳባ እዛ ዮርዳ በዕላ ሰለስተ ዓመት ኣብ ሽግር ከም ዝነበረ ተሰጉጎ ካብ ስድራ ዓባያ ጥራይ ተቐምጣ ከም ዝነበረ ኩሎም ስድራ ግን ድሕረዩ ከምዝኣመኑ እግዚኣብሄር ስርሑ ክሳ እዩ ንስኹም ዕድለኛታት እዮም ደቅኹም ስድራኩም ንስኹም ኣመኩም ከዓ ቀዲምኩም ካብ ደቅኹም ተዝኾኑ ወይ ካብ ሰበይትኩም ንስኹም እንተባኣስኩም ነርኩም ኣዝኩም ጠፋእኩም እግዚኣብሄር ግን ኣፍቅረኩም እዩሞ እሞ ንስኻትክ እንዳ ውላደን ስድራኽ እዮም ኣነ ግን ኣቦ ከለኩ እንታይ ዶም እዮሞ ከምዝብ እንታይ ዳ ክትብልዎም ከደሊኹም ኣነ ዛ ሞ ጥንጥና ኣቢልዮም ጥራይ ናይ ጎይታ ዘይገብርተ ከምኡታ ዘይኮነ እስኹም ከተምፅኡ ብርሃን ክትኮኑ ኢኹም ተፀዊዕኩም ዘለኹም ብጎይታ ኢላ ሕጂ ክንፅሊ ኢና ሱቅ ጥራይኩም ትብሉ ሱቅ ዛ ከለኹ ሜተን የብላ ሜትኩም እዚኹም ኣይፈለጥኩም ንበር ትብለ ንስኹም ካ ሜትኩም ኣለኹም ኣይፈለጥኩምን ብስጋኹም ክመውፅ ዘለዉ
انتي زروا لي اوه ويلا بابك كم دلايك اسلا خدا عزيزة كاليدا اذا بمن في سيخة كتريو ذلك كايلا عيد صارتين اخن البطن تنسلين اخل من هايلا ومتمين بار دوات كابزي جميرو انا دمت انت متى تنت راي كبل جميرا مالاتيو برا ازياء بمنتاي بيرتبا اسنا امنا عرقا وزن بهالسي دارقا عصر ثلوا حامل ابعيدي وقالوا لي انا اجي كمزيا كمزيا مسرقان انا انا كمزيا تزارب لاني بحنسى مشت كمس حيور حين ارغوين انا خيط سلاد نبرنا بتي بتي تقا وطوينا انا تقا لا من عرقا وما نسيب ما يتمنى اجي كذنا سكن ملس كلنا ابتي تحتي وخنا مورا بقى ما يكمزيا عليك تدير ميرا هو اهم متهم كتولن انا حجتي نعمو تقريبا دينيرو حجي ذا عمل دبهان سوا غيرنا هذا السكر راي نقبرني انا سلازي اذا سبع يقدم يملك له انت حين بقى املاك دزز كوينو اكتا املاك دزز ايه دا امي امينة له تدا شكرا اني وخينو دل تشكرك سقبل اي ابدا اخي قطعتون قد سقبل حراي قد تدبلك ايه خوني يتبل وقم خونا له اجي ترى دا دينا والتين وقوة السيلة ما اخلت لان والت ما تعيه نبركان بلان انا استعيني ايه لا تعيه نبركان اجي هو اتتعون كومدة حرائدة نبركان وما حرائق لك اخلو قصي اجيزي بعد متينو اربعة معاد حمشة معاد تريفو ذلك ازي قالي خيه ذلكو كون قورينا افضل انا عامت هذا دحان انت خاطر اخو نتبال انت كم يجير دا حيجوك حدير دا دامو دي اسي ندعي اي زبطي ابلا نو نعمت هاقل دا حمت راي بقسي الخات السوني محر راي او نعمت او تزيط ابينا ممالوشو شكر فتيرو ام نعرغو مالت دارقا سواي صلى الله لهم خمس غوين دبل دارقا حواتي خلي طبا عبوي واه أنا أقول لك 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 أنا كمتي يقصى مقيار كوينو سلسمعا قصى يتقبرنا أقل أبو يتالي علي تزي كوينو تحتوينا كلوا أخم زي كوينو فلت تي دنبرا دهم من دنبرا قل زكي لسقى بحر مسقان يا تعامي بس كخام ماما هنسمع السيناريو خمينا برا تي تخونتات كم زمسقات أمكي كتبت هيوز فتن كله حدا بتعم بسر زغونا نقر يرأي الله كان مجمّر يعرف أفتزيك زيك أنت بتبزقات أمان حدا ركي الكيز خفر الكي واقع حجون أبزي بزوحة سبات حدا رم كساي قبر يوم حدا رم وقر في يوم بكا خمزة خابكون كا قليل كا حدا رم وقر في يوم قلن زي أون كي الكيا ستيل حمس عمتها وعلكم أهل لكم قلنا خا قلنا بزح سبو بزح زمان على كرمينا مو سعركم ويهم أوردي اسكن قارنا كم ينبره كم يجركي خبديك يا جونا بكم زغنا تنزلوا سواتي في الآية ذا ناتكم فيديو سميعهم حدارو من قال يوم قطع بيلهم زغلو أيك ساعدوني ثمرت زغنهم سأ أيك ساعدوني مو وين أبو حدارهم زملاس حدارهم زقرفو يلا فوس تخوني يا زمان اختزي عمو دايم بلكنا كم يجركي أخي نزاق داي زيادة تصويرك حليفك يا أو مالتي سي كابتن أي كده بتما كراسة لدلني ده حاني جدا بستوعب معي بحل في زي مالت حادي نامي نحضر نجمر لنا أمتي أبتو تحشتو قبلي زبونس بزفنا قرأينا وران مالت كمتي دلوهم كابد الجيس لزنا وران وباني ما نفسنا خينا نخي سواتينا هكايش إذا قال غير كي كيا جن مستحدي نا كن حدار ما هنقبل ناس كم زيتات كامتين هاي تعبكم هكايش
وكلنا على ولدتنا كلنا صدرا اي تقبلنا حدبتي معناته اب سدت مو كان يقاس حد يلقى حدار كتب حدار ق دخلت كاس دبنا خنزي سات مو لا كنت اقول لكم قبل كفلو دي تشبهه ستايل كبيدي then كل ناي عامل حسب بغانه تحت خندقتي نفسي ستايل كوينا خمس دبلة لها دبلة صحيح بزح نيرو then زغابير ما تطعمي ولا حنتي أما جرى شواء تيكو قد قد ناينا نعطن داي ستايل هون الليلة سيرة يا مالتي غابير تعملها صباح لنا مالتي لذي بزح الوقات سي دي بولي كون عندو قانا نقر كمز دل خاقر زو قانا نقر ولاد كاختب نخيدان كتب المسواء تخفيب كاتر يخات خلفو بر كل تحومية مالتها يكون خرعي مستقال سي كما يقر كاحجي نزارارة بشعور شعور خاقريتنا أخستاينا هنا أبنا براناوي زو قانا نقر كم زاد ملقا زياد راي وعطم سبق وزياد السبق تيكونا نينا استغفر الله العظيم تمسكن عزت احنا لنا والحد قا مالتي سمعك ايو ونقول لك سمعك اسلم تاعي قبل قال حال صباح لنا يا يا تتل دبام لبخايكم انتي كمزا باباز بلاسي بزحات قلعو جلس جوجنير نحنا انا قلعي نير افتي غزي ابناتكم تصخو لهم عام نيشتي نير ولا 13 10 4 قال نير حجي كسبات كسجوجو خلو نحنا وين كنسجو ندلينا انا ايش سلازخنا حلو معناته حدا خفت املاخي كاتغورو نغرون سلازنا برا حجي نحاد عركنا كم زي اديو تسجو اديو مسجوجوتو ودي ثلاث اربع تاع معلت بدقه قفزهم زبالك ورن قالن كبيداتو بقى انا تملي سله ود حر حجي قال ما ليلو لا بديو تمليسو مالتي اكيد ني دحر حجي تشيرش قال ليلو وانا دي شعدا سبيتي قرن مخري حي زمصيلا انا بديت مص مالتي ندي كم وزره فانوس فانوس شي مادي نودي كو خمزي اغيرم سغوكو ذا قرن كساين اسحيتان مسساقيتو تمليسو لو نودخن كاسغوغو الىتن مالتي دهار دهار ما مازر و حد ودي كون سيزلن الىتن نفاس كاتو يدلني ما عرفت عرفت والله الحمد لله يكبر انا اب نفاسنا قرن زاتو زوصل لمهنات يبلين مؤسخنا اللي خلنا تتابع زلخن الى توائسات نعي كم كنت حاسباني يحجي بزح سب بزح نولد ندقو اكسايز غبرلو ولاتن دقومو ناب شجر زود قالو يو نو اوان دقوم زز زغحفو زدربيو يو نو بزح بزح ما نغرالو تاع تاع عاغاغيس كارس تاع مغبر حداروم زغ زبتنو حدارن زبتنا بزحات اللهمو زناتكم كن عابي عابي خستاي عابي مناتو اي سكرني اي كنطبطب ايبلني اب حداري اب هيوته يقال نزبل سبسي نو الكامو حافو خصايو حد حد غزي معناتي تلب معرخ اندي خصاي كلو تستب معرخ اندي تسلمي تلوني حاتري ناتكم كن عابي تمرتين حراي حجي زغلو حليفكم سي ابنه تكونوا له ساعاتيو دقي دقهم بعلم حدار غيرهم صبو زخن حدار اللهم امو حجو نسباك تماخرو كلهم كابتت تبلو طنق حدار انتي تبلو انتي يباسوم كاين نسمعكم ميبي كسوعلو لهم انتي توم ديت مرعو كسوعلو له بحجم حدار زاتو زلو توم بحدارهم زلو ونتقيموهم زلو كم زخماهم معرتي اقربوهم كرهو سلازي كلو انتان كسمعو طنق انتيو بخميك خفت هولوهم تبلو كابتي زيغات ماكم أبايا هو بابا نواها حكيو ودسر كل جزء
نصبك كبر دلي جن ودسا أمني وتي كندي نسب بلج أغيره سريعه واندي أملاخ تم منافستي قنالو كفاية منافستي أبسبالو وتم كدسات منافستها أبسب يمدلو إجي كل جزيء أتي بحرياتنا يتي ودسا أبتناي منفس كدس انتدى أستوئل انتدى زيون كفو دبهار كقبر هاي قددني فتو ما قددني أتي قرب رحي خود الله قهل أتسرح ما يتخفو أما ندركة أبتي منفس كدس زي تغز أسن دل كان تلقى أزيو أتكامل أشجار نزخون أمني أبكم إيه فراتس قابل نحر اللي وسب وحدا قيل كي أخصم عن كاغبه بعلو وين تحلنو كقدودة سلا زي كري أتقندي أو إيه تنستير سلا زي ودسب لكايو عدار وقل كم دلوه ميت خال ميتين سهل دبهال مغاري قل أتقندي كتوها هاد كلها تسودي كفلت الله ونعتا مستيرا بتا وانكا خفلت الله ونعتا مستيرا كلت يوم بزنا قرن دادي تراخي بوب ناتا يبان هاد كان لحر غيرو أزي أشقاري وخيد ويناكي لهم كفلت الله كي مفلسي تايدا اقتحد قال لكوا بحلو ازقام هنا ملاقسي حيدو بوك حاد قولكم إلو حتى رياتان دا كساع زي حدكا بمنهم حانت أي حقا كان يتخفو نسخاد من الحديقة قتلك يا الله عن الشيطان من إذا قتلون الشيطان لحريكا قلت دبقى ستقدم يا يقول تدح رواي إذا قتلون الشيطان نو لحوي أنا ممساق بأسي يولين زقا بير باركا تاخذ قبرات ذلن دعي أنا أي كاو مكاني أي بلكاني انت لا أيلو الشيطان من يقتلو زي أي بأسني يدول تراي ما تخفت ساي قبراني ولا برايو شيطان الموت ذا زي كوينو بحنا حنا التامات كقلات جميرو دحريو دوم مسعكر هاي سبتي او وسداتو وين كا او قلنا نقرات ذاتو كهاد زي كل نتي دوم فرفر دابينو ابشي قردوتو شيطان هو كابزي تجمرو سلازي كل زي كتقدو نحر وين كانت خفو كتفلطل لك كابي جميرو ينتهيو تقبر دولا لازم مللاي زخر الوكا كل ذي أبتي قال أملاخ انتدى كافل انتدى اللي خاني بلبي غير خاني بلبي راي فليت خايا ذي يكون سي غير خايا يوضي فليت خايا خالي غير خايا يوضخا خالي جيت أبتي تقبار كل ذي ودسب أبحيد قد دلوك خون الله أبو خريتا قدام يتي خريتا بلبي كتب للغا خريتا قدنا نايت سلقيا سب أبو قريتا سنف كم زي ديتا كم غيرو رياهو تاندا عبيت حيل دم أبو قريتا أبن سحاني سلذي نفسه كفسب تبعتاي نستاين خراهو كله حدقت تلي غيرو كقصر كم زي كم بزمنا سي مزع كحد الفراي دلو أب حدقتي سناي الغيب نالوات مجمرة وقداء المسلوخون دين قصع دي حدك قصعتين مقداتوين مسوات خي حلفك كتحوة اللخم زي المثيل كتوة صحة داني سلذي دقينا نقوله انتايو قبل اشتري جميلو قصعتي ما اخلايديو على عبيد نفسو كفسب ام حدقت دلو بخونا لو حدقت كحدك حي لدركبك قال املاخ سمعن لبو خفيتو كرد ان لو I'm going to go to the house. كسايت قبورو تبلوم قال عبايز تطبق خوينا سمعات النين
اسكا اربع اللون ام مانغو اتخون زي يقولوا هو سبب ام تكون اكون حتى غير زي محبا هو ام مانغو ناي ودوم تخون ولو من تخونا هو منهم عينات زي تماكنيو زي اي تماكن يا دبل قال كلهم زي يقولوا كلتي ام قاتهم صندي كسمعهم زي يقولوا بسدرا انت خوينو بزعبا زود زي كيف ما صني بين داود تخوينو بزعبا زاواليا كيف ما تصني سلام عينيكم كفن لكم قبل الله نساومكم قبل الله شيء من لزبوت يوم او زي ايت فوتوني بزعبا زي سمعيا بزربا نانو اذا خايف فوتوني بزعبا سميت بزربو نالو كقلت لهم يا كم حاجه زقاق حسو معناته هو بعد نحدق مثلا ما تروخات صدر بيت انت زي كوينو وتم بوزحو اه كومنا دبر خي حدار سوق بلي قتل بقى دبلو ولد له هم بلوغا نتوضخا والزياتهم وتم نفوتهم ني نبليهم نيا تتنقى دبلو له قابزي دبلو خا تم ابشقر نايتي كم مشرفت كوينو مداغوتو خا نزيهم يو أتي تنقاقه نايتم تندي كبرتك أخم زلوبا أوه تا أيت التحابب أو إلى أتم عدوم زبل كاني مبركة تا ك هو تي نذا أفكار سيك حابة على يوم زقنا نقرات كبر زدلي نعاق صع زي برهلا نحري ولا تبقون دس هاي براني أبت دستا حبري تاخد الله برهان كون الله بخونا نذا نساونكم كل جزية التي حابريتها قبوء سلوز غنى ناوتماتو تيلا كان دي سبعي ناوتماتو دي اوه سلوزي نزو ناوتماتو تكي حابئت نساها عبدكاغون عبدو ممرا قلسي كتزاربا لغو يعني اوه حادة خمد اللون نحرقون غيرون وتبدي حريو زود فو نسا تفلد سلوز غنى سبعيتها كل نظر تفلد ناي ولادا مستيراتهم ما كله كا كتنقلهم دلوا نسخة آخر جانا إحنا كبلاشين ده يكون زي بهدو مجدي تذا حبراته نزول عاق سمع نسل ذي الله كم دي أن كم دي أهم ذي نقول خا نسخة أبي خا هم دي لهم خيبلة أنا كوب دحري تار لنا عيني زي سمت نسخة إن سرح كان كم دون كم دون تلبري خا إن دحري لوا أو وانت سبعة كمية يرد إللي دي كنا كقد فاخ أيد دلنا تا جيجا زخونات نجار. سلسلة خامنة يدرخبو كتا أكالو. تأكالو إن حبيات اللغن زلئي زلئي أتحبي زلئي هم دعبي دلو قيتر الدو. هو تنقلعو بتعي مغد إنه خلقه دو أدن دحري عقيتان تاجر أنت تاجر مخاوين تاجر أتخاوا دلها تكبر قلن حرمتيا سواي قالوا مسلم بريه لهم كعري زيك المغدي إذا أتت كده. سبحان الله حد يقول له ماما تايم بلك أنك حدار تايم بلكنا. كات تريو قات أما سبعة كعريو غازر مفتحه خان تايو. جاء بابا يقريتا نصحى زي متحبا كلنا تصنيهم. يأمن السهول كم تحبريون تحسب كله توسخت اللوت اليوم. حدا ودي تبعتها إنه وأنا سيد كأمنا له انتحر دعاء خنا نجر إمنا تحديرون أو أم مستقبل جزيل عيد تسابقونه ده دعاني أبي كيت كم زنجة غادي كم زنجة غادي يسكت قال إني قال كم زسرع قنوع على رقين عاقب داعي يتقسم معايا عندي وحسنا ناقة كأمنا لو كمن قال أنا أتو أكاليام زخنا نقدر كأن السال سجمة تحبا بزا تحبا بزو بصحة بفقري تخنا شبرام دكوب فلتهم دي بلهم كل رخ زخنا خكلت يقولون ما خنياتو عين عين خايف تكمل أوش تخايف يقولون كوسنا يكون
ናካ ፀገም ንስኻዳ ክትፀረንበር ውላካ ክተን ትብል ስለዚ ቀንዲ ኣነ እንታይ ልብል ክተኣማመኖ ከም ዘለዎም በኣታትን እሳተን ከዓ ዝኾነ ክፃወራ ከም ዘለዎ ሓዳር ቀቢል ኣይኮነን ውላድ ከዓ ፍሊል ኣይኮነን ሓላፍነት ናይ ቆልዑ ሓላፍነት ምንታይ እዩ ሓደ ክልተ የ ክህልዋ ዝኽእል ክንደይ ውርዝያትን ንፍዓትን ፅፉፋ ኮይና ኣለዋ ስለዚ ከምቲ ዝበልኩካዩ ጓል መንያ ወይን ኣለዎ ስለዝኾነ ኩሉ ነገር ክፀወራ ከም ዘለዎ ምክንያቱ ሓወን እዩ ጓልንስተይቲ ከዓ ተስፋ እያ ትደሊ ተስፋ እንድሕር ሂብዋ እንዳስሓቀ እንድሕራቱ ንሳ ኣበርቱ ዘሎ ነገር የ ስለዚ ከምኡ እየ ዝብል ቀንዲ ንሳ ክፀወራ ከም ዘለዎ ምክንያቱ ኪዳን ቀሊለፈ ያ ሒስካሲ ኣምላኽ ዘይኮነስ ናይ ኣምላኽ ምግባር ዳዓር እቲ ድሪኤና ሰማያዊ ንጉስ ስለ ዘሎ ቀንዲ ነቲ ፊዳን ክሕሎ ከም ዘለዎ ስለዚ ከምኡ እየ ከላበዎን ዝኽእል ስጋ ጌርካ ይሕርብሰብ ኣሚን ንዝናሕና የፅቡ ያ ዓበይ እዩ ትልኦም ዘረባ ወሳኒ እዩ ምክንያቱ እንተደኣ ልኡም ኮይኑቲ ዘረባ ከምዘልክዮ ተስፋ ዘለዎ ናይ ፍቅሪ ቃል እተኮይኑ ዓብ ነገር እዩ እምነት ዝበልክዮ ቀሊል ነገር ኣይኮነን ምክንያቱ እንተደኣ እምነት ዘይሃልዩ ኩሉ ነገር ዝባላሸ ስለዚ እምነት ንከይስበር ኩሉ ሻዕ ነቲ ዝምትእመን ክማዕብሉ ኣለዎም ክቀባበሉ ኣለዎም ንሓትሕዶም ክረዳድኡ ኣለዎም ዓብይ ክስታይ እዩ ኣብ መጨረሻ ምዕባይ ቆልዑ መቸም ቆልዑ ዕብይኹም ኢኹም ንቁም ነገር ካ ኣብፅሕኩም ኢኹም ሞ ኣብ ምዕባይ ቆልዑ ናይ መጨረሻ ቃል ምናልባት ሕፅር ኣቢልና ክንውድእ ኢና ብኡ ጌርና ኣብ ምዕባይ ቆልዑ ክጋጥሙ ዝኽእሉ ብድሆታት እንታይ እዮም ትብሉ ብፍላይ ከ ኣብ ስደት ክንነብር ከለና እንታይ ትምዕድዎም ብፍላይ ከ ነዞም ኣብ ስደት ዘለና መቢ ብማማዶ ክጅምር ሕጂ ሓነማለ እወ እግዚኣብሔር ኣብ ልቦም የስፍሮ እቲ ንዛረቦ ዘለና ንምንታይ ልከ ዕድሚኡ ወዲ ሰብ እና ዓበየ ከይት ከሎ እግዚኣብሔር እንታይ ይደሊ እቲ ብተመክሮ ዝሓለፍካዮ ክትምስክር ንመን ነቲ መንእሰይ ይበሎዶ ምስክርነት እዩ ከምዚ ሎም መዓልቲ ንብሎ ዘለና ና ሓሊፍናይ ኣለና ነቲ ዝሓለፍናዮ እንታይ ብሉ ስድራና መለበምን ኣይግበርካ መለበምን ከዓ ይኽላእካ እዩ ስለዚ ኩሉ ግዜ ልክዕ እዩ ኣብቲ ኣብናደፍኩ ዘንላበዎ ዘለና ሲ ኣዝዮ ምርኦም በሊሕ እዩ ሓያላት እዮም እዞም ናእሽቱ ቀለልቲ ይኮኑን ብዝያዳ ክዛይድ ግን እቲ ምትእምማን ከምዚ ዝብሎ ፅንሕቲ ድምግራ ብዝያዳ እምነት እዩ ትወሳኒ እተዘይኮይኑ ናይ ልቢ ቅለት ኣሎ ካብቲ ልቢ ቅለት ዝመፅእ ክትዛረቦ ዘይግባእካ ብመልሓስካ ዝወፀ ንዓኣ ኩሉ ግዜ ስማዓ እዩ ነታ ጓል ኣንስተይቲ ልባ ንድሕሪ ተጎዲኣ እቲ ዝበልናዮ ኩሉ እዩ ዝባላሾ ስለዚ ከመይ ጌራ ከምትህነፅ ከምዚ ፅቡቕቲ ተኽሊ ከምኡ ክትርአ ኣለዋ ጓል ኣንስተይቲ እቲ ንሳ ተፍርዮ ሰናይ ፅቡቅ ንክኸውን ንድሕር ኮይኑ ኩሉ ግዜ ምትእምማን ክህሉ ኣለዎ ንሳ እውን ከምኡ ክተኣምኖ ፅቡቅ እዩ ኣብቲ ዘእምን ነገር ንምንታይ እግዚኣብሔር ስንታይ ሓበሬታ ይብሎ ብፍርዮም ይኹም ተለልይዎ እቲ ፍረ ኣብቲ ተግባር ማለት እዩ ተግባር እዩ ተግባሩ ፅቡቅ ሰናይ ብዘይገለ ምቕሻሽ ንድሕር ዝኸይድ ኮይኑ ፅቡቅ ውፅኢት ኣለዎ ንሳ ከዓ ነቲ ትገብሮ ዘሎ ብፅቡቅ ክትኣጆካ ከምዚናትካ ፅቡቅ ኣነ ርአ ይፈልጥኒ ክትብሎ ከላ ንሱ ወይን ከምዚናትኪ ብምንም ዓይነት ኣይተጋጥመኒ እናለ
ንልቦም ዘረስርስን ዘረድእን ክኸይድ ከሎ ኩሉ ግዜ ዝነብርኦምን ስድርኡን ደቆምን ፅቡቅ ኮይኖም እዮም ክኸዱ ዝኽብሉ። ስለዚ ኣብዚ ኣዝዮም ክብርትዑ ንላቦ ምስቲ ኩሉ ቴክኖሎጂ ምስ ኩሉ ዘሎ ውፅኢሲ ኣብ ፅቡቅ ክትቅይሮ ትኽእል ኢኻ ነዚ ዘሎ ኩነታት እዚ ብዙሕ ነገራት ኣብ ኢዶም ገይሮም ደይሉ ዩ ደርእዩ ዘለዉ ዝሃውትት ነገር ካብዚ ክጥንቀቕ ከም ዘለዎ ሰብ ባህልታትና ቁንዕን ፅቡቅ ንከሎ ነቲ ሰብ ፅቡቁ ከነፍርዮ ነቲ ሕማቅ ከዓ ክንፀርቦ ሓላፍነት ናይ ሰብ እዩ ስርዓት ክገብር ዝኽእል እዩ። ወዲ ንወዲ ሰብ ዓብይ ሓይሊ ሂቦ ዘሎ ኣምላኽ። ስለዚ ነዚ ንፅቡቅ ነገራት ክትውጥጥ ከለካ ኩሉ ግዜ ኣብ ፅቡቅ መገዲ ክትመርሕ ከለካ ይቲ ዝበለፀ እየ። ስለዚ ነዚ ፅቡቅ ጥራይ ክርእዩ ነዚ ዝሃውትት ዝኮነ ዘይገብርዎ ከለዉ ሲ ብኡ ዘታልልዎ ሰሪሖም ደባላሽዎ ዘሎ እዚ ኣብ ኢዶም ለይቲ ምስ መዓልቲ ተተኺሎም ሰብ መን እዩ ዊናበዩ ተረሲሑ በቲ ዝረአ ናይ ሃውተታ መገዲ ብኡ ከይከዱ እዚ ወይን ከምለዋ ክነማሕልፎ ንደሊ። ምክንያቱ ኣዝዩ ኣዝዩ ንሰብ እንተኻትሎ ትገብር ኣብ ልቦ ማሕዲሮም ሎም ቆልዑ ከምዘይርድኡ ኻ ከምዘይ እንተኻትሎ ትገብሩ ኣለዉ። ነቲ ኣብ ፅቡቅ ጥራይ እንድሕሪ ኮይኑ ከዓ ነቲ ፅቡቅ ከዓ ኣሎ እቲ ፅቡቅ ጥራይ ግን ክገብርዎ ከም ዝግብኦም ነቲ ሕማቅ ሕማቅ እዩ። ብሕርቲ ዝናህና ህዝቢ ኣብ ዜናቱ ኣትዩ ከይባላሾ ፅቡቅ ባህሊ ስለ ዘለና ነዚ ባህልና ክጥምትዎን ክሰውዕሉን ተስፋ ገብር። ከም ሕማቅ ክመርሓና ዘይክእል እንተወሓፍናዮ ፅቡቅ እዩ ግን ዳዓበየ ብዙሕ ኣለና ብልጫ ካብዚ ናይ ዚ ዓለም ዝበለፀ ኮይኑ ንረአኒ እቲ ብግርህነትና ብፅቡቅ ኣምላኽ ኣብ ልብና ዘንበሮ ስራሕ ክኸይድ ከሎ ኣሎ ኣብቲ ዛዕበና ሉ ኣብቲ ሃገርና ክህብሉ ስለ ዝኽእል ተመሊሽና ናብኡ ብፅቡቅ ክንሕተት እንተኮይና ነቲ ፅቡቅ ትምህርቲ ጥራይ ኣፅኒዕና ክንከይድ ከለና ንስኻ ተዳዓበየ ካል ኣምላኽ እዩ። ወንጌል እዩ ንወዲ ሰብ ኣብ ሰላም ከምብሮ ዝኽእል ኣብቲ ዝድለይ ኣምላኽ ዝፅበየና ከዓ ክብፅሓካ ዝኽእል ወንጌል እሞ ኣብኡ ክርዳእ ሰብ ተስፋ ገብር። ንስና ንላቦ ኣስረይ ያ ብጣዕሚ ፅቡቅ ናይ ባሓቂ። እሺ ማማ እንታይ ንበልኪ ብፍላይ በታ ዓብያ ቆልዑ ነዚ ወለዶ እዚ እንታይ መዓድኪ እዮ? ኣድዓ ሕጂ እቲ ዓባብያስ እቲ ኣብቲ ከም ዝብለካ ቀዳምነት እምነት ምስ ኣብ ዝዓዲ ምናልባስ ኩሉ ነገር ከርናት ናይ ገዛ ሰበይቲ እያ ግን ምዚ ሓደ እዩ ስለዘይ ናይ ሰብኣይ ጥራይ ስለዘይ ኣክል እታ ዋነስተይቲ ልክዕ ትወፍር ኣላ ከም ሰብኣይ ማለት እዩ ተሓባቢርካ ምካዲ እዚ ንሱ ክሕግዛ ንሳክሕግዞ እዚ ግቡ እዩ። ምዕባይ ልክዕ መስዋእቲ እዩ ዘድሊ እቲ ቆልዓስ ልክዕ ከምዚ ናይ ስድራና ድብሉ ሓደ ዓመት ቆልዓ ትዕቢ ሓደ ዓመት ስተትዕቢ ድብሉ ውላድ ምዕባይ ቀሊል ኣይኮነን። ኣብ መንጎ ክልተኻ ኮንካ ተሓጋጊዝካ ብፅፈት ብገባብ ብስለ ስርዓት ፀገም ከይረኣየ ሽግር ከይረኣየ እትሰብ ፅቡቅ ጥራይ እንዳገርአ ኢኻ ኢኻ ንውላድ ትዕቢ ፀገምካስ ኣብ ገፅካ ክርዮ ይብሉን ኣትዋላ ኣብዚ ቀንዲ ምናልባሽ ንእሽቶ ይፈልጥ እኒሄ ትብል ግን ንሱ ኩሉ ነገር ኣብ ገፁ ይረኣዩ። ስለዚ እቲ ሽግር ባዕላ ክትሰሮ እምበር ኣብ ውላዳ ክርዩ ይብሉ ኩሉ ነገር ከዓ ጓነስተይቲ ምስ ስድራ ቤታዊ ፍቅሪ ክትገብር ከላ እቲ ወዲ ቁሱን እዩ ንሳዊ ፈጊኣን ከቢራ ትነብር በይኑ ንዕኡ ምፍታው ፍታሕ ይኮነ ንሱ ጥራይ ኣይኮነን እቲ ስድራ ቤታዊ ኩሉ ሓዳራና ተኸባቢርካ ከዓ ትነብር ኩሉካ ንኩሉካ ተኸባቢርካ ትነብር ብወገናኹም ብወገኑ ስለዚ እቲ ውላድ እቲ ፍቅሪ ናይትኩም ንስድራ ቤታዊ እንዳይርእዩ ብጣዕሚ ቁሱን እዩ ትቆርዕ መፅሓፍ ድልሚ
ጽቡቅ እዩ። ስለዚህ ኩሉ ኣማዛዚልና ክንከይድ ከለና ኣብ ነገር ዝያዳ ጓል ሰይቲ ኣቋፋለዋ። ምክንያቱ ንሳ እያ ናይ ኩሉ ጣዕና ድ ናይ ኩሉ ሓላፍነት ናይ ገዛ ዋላ ትበር ከም ሰብኣይ ግን ሓላፍነት ኩሉ ናይ ገዛ ንሳ እያ። ስለዚ ኩሉ ክንፀውቅ ክፅራር ብጣዕሚ ፍሉይ ነገር እዩ። ክቡራት ተዓዘብትና ሎማ ዓንቲ ብምክንያት መበል 50 ዓመት እዩቤል ኣቦና ባባ ማእከልን ነዲና ማማ ምብራቅን እግዚኣብሔር ዝገበረሎም ፅቡቅ ነገር ክነመስግን ከምኡ ድማ ወለዶ ክመሃር ምእንቲ ካብ ዝሓለፎ ሂወት ምስክርነቶም ክንመሃርን ኢና ዓዲምናዮም። ከምዝኣመሰለ ግሩም ግዜ ኣሕሊፍና ኣለና። ብጣዕሚ ድማ ብዙሓት ተማሂርኩም ተባሪኽኩም ገለ ነገር ፈውሲ ረኪብኩም ክትኮኑ ተስፋ ንገብር። ኣብ መጨረሻ ባባን ማማን ምናልባት እዚኣስ ከይብልክዋ እዚኣስ ክብላ ኣለኒ ትብልዋ እንተደሃልያ ምናልባት ሓደ ክልተ ደቂ ክትዛረብ ዕድል ክበኩም ከም መዛዘሚ ፅቡቅ። ናይ ብሓቂ እግዚኣብሔር ኣምላኽ ብትገበረልና መገዲ ኣዝዩ ኣዝዩ ዝበለፀ ብሉስ ምስ ስለ ዝኮነ እቲ ኢንጂነር ሰመረ ዝበሃል ኣለኒ ወደ ኣብ ኣሜሪካ እሱ ልክ ኣነ ንኣምላኽ ሲ እንታይ እየ ዝፅሊ ኩሉ ነገር ሲ ንስኻ ክትጓስዮምኒ ብኣኻ ንስኻ ከዓ ክትጥቀመሎም ዝብል ፀሎት ኣለኒ። እግዚኣብሔር ብሓቂ ንዕኡ ትኸውን ሓብቱ ባዕሉ ኣብቲ ትምህርቲ ዝረኸባን ዝረኸበቶን ዓወት ረድእ ዝበሃል ኣዝያ ብልፅቲ ኣዝያ ኣዝያ ኣድላይት ዝኾነ ኣላቶ ብሓልቲ ቤቱ እዚ ከዓ እግዚኣብሔር ብፀጉኡ ስለ ዝፈፀሞ እዩ እምበር ከምቲ ክንብሎፅ ንሕና ብወለዲ ዝብል እዩ እቲ ክመፅእ ዝግብኦ ነይሩ ግን ብእግዚኣብሔር ልከ ኣብቲ ዝድለ ነገራት ስለ ዘውደቆ ኣምላኽ ንኣምላኸይ ከመስግኖ ፈቱ ከምኡ ወይ ንትበክሪ ወደይ ምድረስ እዩ ሽሙ ኣብ ስርሑ ዚ ናይ ማሓቡራት ጉድለት ዘለዎ ኣብኡ እዩ ተማሂሩን ፍልጠቱ ኣብ ኖርወይ ኣሎ እሱ ከዓ ልከ ብሓቂ ብቐዕትን ኣዝያ ንእትን ዝኮነት ባዓልቲ ቤት ረኪቡሎ ተሓጉስ ኣዝያ ጥርናፊት ናይ ስድራን ብኩሉ ምርኣን ኣተሓሳስባኣን ኣዝየን ፍትዋት ዝኮና ኣብቶም ደቅና ርኢና ኣለና። ሱዚ እንጂነር ክልተ ኣወዳት ወሊድ ኣሎ። እዚ ቴድሮስ ዓብ ወደይ ከዓ ሰለስተ ወዳት ወሊድ ኣሎ። ስለዚ ኣዝቲና ብኦም ሕጉሳት ኢና። ኣብ ስመራላትና ውን የዲት ምንኣስ ናይ እንጂነሪ ንሳዊ ሰለስተ ወሊዳ ምስ በዓል ቤታ ፅቡቅ ሓልጎፅጎፅ እኳ እንተሓለፈ ሕጂ ግን ፅቡቅ ብጣዕሚ እግዚኣብሄር ዝፈትዎን ሰብ ዘይሕጎሰሉን በፂሖም ኣሉ ሳ እዚ ዝገርም እዩ ኩሉ ብእግዚኣብሄር ዝተገባገበን ዝተወደበን ከም ምኳኖም ንኣምላኽ ኣዝና ኢና ንመስግኖ ኣዝና ክልተ ኣለዋ ናብዚ ሩታን ኣርማናን ዳርጋ ተላሊካየን ኣለካ ብፅቡቅ ኣብዚ ኣለዋ ቅድሚካ እንተሓተትካየን ውን ፅቡቅ ንድሕሪ ግዜ ንቦታን ኣሉ ዛድላይ እተኾነ ኮይኑካ ግን ድሓኒ ፅቡቅ ማዘኪርካ ኣ ሓንሳብ ኣብቲ ጥቅኦም ኮፍኮፍ ኢልከን ብዛዕባ ወለድኽን እስከ ከክልተ ደቂ ተዛረባ ሩታን ኣርማን ኣብቲ ክሳይ ኣብቲ ኣርምቸር ኮፍ ኢልክን ስ ምስ ወለድኽን ብምዃንክን ማዕርክ እንደይ ሕጉሳት ይኽን ሕቡናት ይኽን ምክንያቱ ስለዘይተጠለዋዳሕራይብላኣይተዳለዋን ፅቡቅ ፀገም የለን ፀገም የለን እሞ ድሓ ድምፅኸን ክንሰምዖ ድምፅ ሓራ እሺ
رتا ما حزاي يس اجزانا خلص عنها قطالي بابا نتي السخات على الفوز كانت بالجهر خبو انا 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 رتا عم مسكن يا بير سنايو مو ماما كم ترش اسكا كم مزازمي تبلي هو نجار انت راه هليو زي استخلا تبلي شلون اسمع دحام كنتي دلو ما كليو تمسغن ولا نحنا بحالنا يكون بحال املاقنا بزلتنا وكون مسغنا يكونو امين مسغن نمد اتم زي بات فوقاني كن دلو دكنا فرخات انا استكنا وين دكنا ينبر انا استكنا حنا بلان طان يكبوني بتعمي فكرات خطوات دس بلا كبزنا على قصة تميز حيو كلهم كلهم سلازي تبعوا إلنا دسي لنا كبر عبقى أمين إننا إن شاء الله بدك أخاصة أبوس أمين أمين أخاية تحكى أمين فالودي إحنا قاد دسي لنا أبوش نينا لترفق أخمسنا إحنا يريئنا نظلم أبزي عاد صلقو تملك نحاس على دورنا حد عرف حزاتنا هو آمين آمين يا سيك أول ولادي حد خفز منيو دكو أبكم نقر كبات عيز إنا وتوم سلسة أبكم نقر زلت صحة عملة تمسكن هو تمسكن نحن عينا قل تفتيه هو خاف بين نمبر كل جزي قومينا نسمع كلا حد ميت دلو العري تعويته تفريد دلو عنو يدري بزحي عيني الشجرين نعم تمسكن هو نولد لنمبر كله أبسعاته جزي لكم أتسير آمين آمين إذا سمعنا ما يروحوا لي أكتينا خوينا نحن مخيين السنكري أناس أتاك زيها ما قيلنا من عاود سعود عصر شو منتعي للغة كنتي كنتات كنت كنتاتنا مخيين المخلطي ما أنا ما يروحوا لي ما تنسكن كانوا وصف ما أنا ما يروحوا لي آمين آمين كورات عزبتنا كمي زي مثلا قروم قروم زخنا قزي تقنيهنا له نعم حكي كل خاتكم متشم نازم سكرنا تستمعكم بيت بارخ وليت حقوسو يلاكم فتفاتي خمو لايك قبروو انت دعا كهل اسابون كسامعو اللوو يلكم بليس شير قبروو ونبكا الوتر ما كم زباد صح قبروو مدبنا بقجيزيو سلان متساكم كن متساكم تدعا داليكم سابسكرايب مقباراي ترسوعيكم كومن دا قبرنا دما لابتخال اساب كم دسافح نقبر دمسنا كل ساب اسمعيو كاب كاب هيوتن اقلوتن نابران نايبونان الدينان ساب بزح نقر زمهارو اللووي ليز امن انا نو علي بزح بزح تماهير اللهم مبل عصرت وشدش سعمت قيرنا لنا خلاص انقل نترفنا نعاهم كنركب كنت قلت لك